اے وہد ءَ مئے ہمراہ داری کنگ ءَ تربت ءَ چہ ماجد صمد۔ جی ماجد صمد، محکمہ موسمیات ءَ بلوچستان ءَ ہم 29 اگست داں ترندیں ہور ءِ پیش گوشی کتا۔ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ چے چے گامگیج زورگ بوتگاں اے حوالہ ءَ چہ؟ جی، تربت ءَ اے ردا کہ موسم انو ساپ انت و گوستگیں روچ ءَ پشنبے روچ ءَ کہ ہور بوتگ ءَ، ہور ءَ چہ بندات ءَ تیزیں گواتے بوتگ ءَ، گوات ءَ چہ پد ہور بو، ہور نیم کلاک ءَ تک یکشل ءَ رتکگ ءَ، پمشکا بازیں جاگہ ءَ آپ بوتگ ءَ۔ و ہمے وڑا تربت شہر ءِ توکا کہ ہور تیز بوتگ ءَ و کش و کرے چہ کہ علاقہ استاں، تجابان، ہوشاپ، اے ایریا ہاں ہم سک باز ہور بوتگ ءَ۔ تو اے ردا محکمہ موسمیات بلوچستان ءَ کہ جار جتا کہ 29 تاریخ ءَ تک کہ بازیں علاقہ ہاں کہ ہور ءِ گمان استیں، بلے محکمہ موسمیات ءِ ردا اے تربت ءِ اے ایریا، ضلع کیچ ءِ ایریا ہور ءِ گمان نیستیں۔ ہو اے ردا چونکہ گوستگیں روچ ءَ پشنبے کہ ہور بوتگ ءَ، ہور ءَ چہ پد محکمہ ایریگیشن ءِ ہمے گوشگ انت کہ میرانی ڈیم ءَ ہم صورتحال کنٹرول ءِ توکا انت و اودا صرف انوگیں کہ ہور بوتگ ءَ کش و کرا 2 پوائنٹ بس اور 2 پوائنٹ آپ کم گیش بوتا۔ انو 226 پوائنٹ سمتھنگ ایں او لیول، پمیشکا انو ہچ وڑیں نگیگیں پریشانی صورتحال نیستیں۔ و البتہ ضلع انتظامیہ نیمگا گوشگ بوتگ کہ چونکہ اچانکیں اگاں ہوری بہ بیتیں تو پمیشکا اچی کہ کیچکور و کورانی لمبے اچی کہ آبادی استاں، آ مردمانا گوشگ بوتگ کہ شما اے نیاما کورانی لمبا مبے و احتیاطی تدابیر کارمرز بکنے و بلے محکمہ موسمیات پی ڈی ایم اے نیمگا چہ گوشگ بوگا انت کہ کیچ ءِ توکا چوشیں صورتحال نیست کہ مھلوک پریشان بہ بی۔ جی۔ باز باز منتوار ماجد صمد۔